هڪ حديث پاڪ ۾ اچي ٿو ته پندرهين شعبان جي رات الله سائين ايترن ماڻهن کي جهنم کان آزاد ڪندو آ جو حضور فرمايو بنو ڪلب قبيلي جي ٻڪرين کي ايترا وار به ناهن جيترن ماڻهن کي الله سائين پندرهين شعبان جي رات بخشيندو آ. ڏاڍا چئو سبحان الله. عرب جا ماڻهو ٻڪريون گهڻيون ڌاريندا ها، اڃا به ٻڪريون جام هن اتي، رڍون، ٻڪريون، ڏاچيون، اٺ، توهان مينهن جا ڌڻ، توهان ڳئون جا ڌڻ ڌاريندا هو، اتي ڳئون ۽ مينهن جو رواج ڪونهي، عربستان ۾ ٻڪريون ڌاريندا آهن، رڍون ڌاريندا آهن، ڏاچيون ڌاريندا آهن، اٺ ڌاريندا آهن. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، پندرهين شعبان جي رات بنو ڪلب قبيلي جي ٻڪرين کي ايترا وار ناهن جيترن ماڻهن کي الله پندرهين شعبان جي رات بخشيندو. بنو ڪلب جو قبيلو تمام وڏو قبيلو هو. انهن وٽ ٻڪرين جا تمام گهڻا ڌڻ ها. پٽ توهان ڪهڙي ڌڻ سان آهيو؟ جيئن هتي اسان جي ملڪ ۾ شھرن وٽ ٻڪريون جام آهن، جتوئن وٽ به جام آهن، ڪن ڪن قبيلن وٽ ٻڪريون جام آهن. حضور سائين جي زماني ۾ بنو ڪلب قبيلي وارن وٽ ٻڪريون جام هيون، هزارين ٻڪريون هن. حضور سائين فرمايو، بنو ڪلب قبيلي جي ٻڪرين جا ايترا وار ڪونهن، جيترن ماڻهن کي الله پندرهين شعبان جي رات بخشيندو آهي. اها بابرڪت رات ايندڙ سومر جي شام جو اچي ٿي. هن ايندڙ سومر جي شام جو، ايندڙ سومر جي شام اڱاري جي رات، اها پندرهين شعبان جي رات آ. ميرو خان وارو وڏي ڀلاري رات آ. اما عائشه سائين ٿي فرمائي رضي الله تعالٰي عنها پندرهين شعبان جي رات حضور سائين جن سومهڻي نماز پڙهائي گهر آيا، سائين جن ليٽيا، ٿوري دير کان پوء سائين جن فرمايو عائشه مان کي اجازت ڏي مان الله جي عبادت ڪيان، مان چيم قبلا توهان کي اجازت آ، حضور اڪرم صلي الله عليه وسلم جن نفل شروع ڪيو، سائين جن پهرين رڪعت پوري ڪئي، سائين جن سجدي ۾ ويا، اما سائڻ ٿي فرمائي، سائين جن ايڏو ڊگهو سجدو ڪيو، ايڏو ڊگهو سجدو ڪيو، ايڏو ڊگهو سجدو ڪيو، مان کي ڀؤ ٿيو، شايد سائين جن جهان ڇڏي هليا ويا، ايڏو ڊگهو سجدو مان سائين جن جو ڪونه ڏٺو هوم. اما عائشه سائڻ ٿي فرمائي، مان بستري تان لٿم، مان سائين جن جي قدمن مبارڪن جي ترين مبارڪن تي پنهنجا هٿ هنيم، سائين جن جي قدمن جي حرارت ۽ گرمي محسوس ٿي، منهنجي ڳڻتي گهٽ ٿي، مان سائين جن جي چهري مبارڪ جي ويجهو آيم، سائين جن سجدي ۾ هيء دعا پيا پڙهن. اللهم اني اعوذ بعفوک عن عقابک اللهم اني اعوذ برضاک عن سخطک اللهم لک منک و الیک لا احصي ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ اها دعا جيڪا مان پڙهي ٿم اها پندرهين شعبان جي رات جي اسپيشل دعا آهي. ڏاڙهيان چئي ڏي سبحان الله. دل جي محبت سان ڳالهائيندو هل. سبحان الله چوندين مان سمجهندم ته تون موڊ ۾ ويٺو آهين. سبحان الله چوندين مان سمجهندم تون ٿڪل ناهين. سبحان الله چوندين مان سمجهندم تون ٻڌڻ چاهين ٿو. سبحان الله چوندين هڪ دفعي سبحان الله چوڻ سان جنت ۾ رب تنهنجي لاء وڻ هڻائيندو. مان ڪوشش ٿو ڪيان ته بيان جي ختم ٿيڻ تائين توکان ايتري سبحان الله چورايان جو تنهنجي لاء جنت ۾ ٺاهوڪا باغ لڳي وڃن. پندرهين شعبان جي رات مديني جي مير اها دعا گهري هئي، اللهم اني اعوذ بعفوک عن عقابک اللهم اني اعوذ برضاک عن سخطک اللهم لک منک و الیک لا احصي ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ ياد ڪري سگهو ته دعا ياد ڪيو. ياد نٿا ڪري سگهو ڪنهن عالم کان لکرايو. ياد نٿا ڪري سگهو ڏسي پڙهجو. جيئن ياد دعا پڙهڻ سان ثواب ملندوئي، ڏسي پڙهڻ سان به ثواب ملندوئي. جيئن قرآن ياد پڙهندين ته به ثواب ملندوئي، ڏسي پڙهندين ته به ثواب ملندوئي. جيڪڏهن توکي عربي پڙهڻ نٿي اچي ته معنيٰ ياد ڪري ڇڏ. ۽ نفلي عبادت ۾، نفلي عبادت ۾، نفلي عبادت ۾ تون سجدي ۾ به اها دعا پڙهي سگهين ٿو. نفلن ۾ ادعيه ماثوره جيڪي قرآن ۾ دعائون آيون هن، جيڪي نبين کان دعائون ثابت هن، تون نفلن ۾ پڙهي سگهين ٿو. ان دعا جي معنيٰ، مديني جي مير دعا گهري پندرهين شعبان جي رات ۾، منهنجا الله اللهم اني اعوذ بعفوک عن عقابک، ربا مان تنهنجي معافي جي صدقي تنهنجي عذاب کان پناهه ٿو گهران. اللهم اني اعوذ برضاک من سخطک، مان تنهنجي رضامندي جي صدقي تنهنجي ڪاوڙ کان پناهه ٿو گهران. اللهم بک منک و اليک، جيڪو ڏنو سو تون ڏنو، جيڪو ڏئين ٿو تون ڏيندين، وري اچڻو به تو ڏي آ. اڳتي حضور فرمايو لا احصي ثناء عليک انت کما اثنيت علي نفسک، رب جنهن تعريف جي لائق تنهنجي ذات آ ان جو حق مان به ادا نٿو ڪري سگهان. آهي ڪو اهڙو مسلمان جيڪو اڄ واعدو ڪري ته مان ڪوشش ڪري پندرهين شعبان جي رات الله جي ذڪر ۾ گذاريندس؟ ڪائي عبادت مقرر ڪونهي، نفل پڙھ، قضا نمازون پڙھ، درود پڙھ، ذڪر ڪر، توبه ڪر، استغفار ڪر. الله اڪبر ڪبيرا ۽ ذڪرن جو سردار ذڪر لا اله الا الله، ذڪرن جو سردار ذڪر، ڏاڍيا چئو، ذڪرن جو سردار ذڪر لا اله الا الله. مان هڪ روايت ۾ پڙهيو اٿم، حضور پاڪ صلي الله عليه وسلم جن فرمايو جيڪو شخص 70,000 دفعا، گهڻا دفعا؟ 70,000 دفعا لا اله الا الله جو ورد ڪري ۽ پوء الله کي عرض ڪري ته پنهنجي نالن جي صدقي، پنهنجي ذڪر جي صدقي مان کي عذاب کان بچائجانء، ته ان 70,000 دفعا جيڪو لا اله الا الله جو ذڪر ڪيو اٿئي ان جي صدقي عذاب کان بچي ويندو. مان هڪ واقعو پڙهيو اٿم، هڪڙو بزرگ ڪو الله وارو ڪاڏي سفر تي ويو، ڪنهن مجلس ۾ ڪنهن ڪچهري ۾ موجود هو، چڱا ڀلا ماڻهو موجود ها، هڪڙو نوجوان ڏاڍو ديندار، متقي ۽ پرهيزگار ان محفل ۾ موجود هو، ڏاڍو ڀلارو نوجوان پيو لڳي، پر ڏاڍو غمگين هو، ڏاڍو ڏک ۾ ڀريل هو، ڏاڍو پريشان هو. ان الله واري ان نوجوان کي چيو، پٽ تون پريشان ڇو آن؟ تون پريشان ڇو آن؟ ان نوجوان چيو، سائين منهنجي امڙ تازي فوت ٿي وئي آ. منهنجي امڙ ڏاڍي ڪجهه ڏينهن اڳ ۾ فوت ٿي وئي آ. ڪشف جي ذريعي مان کي رب اهو منظر ڏيکاريو آ. سائين مان ان جي ڪري پريشان هان جو مان ڏٺو اٿم ته منهنجي امڙ عذاب ۾ آ، مان ان جي ڪري پريشان. ان بزرگ، ان الله واري جنهن هن کان احوال پڇيو، ان پنهنجي لاء 70,000 دفعا لا اله الا الله جو ورد ڪيو هو. پنهنجي اسٽور ۾ جمع ڪيو هئائين. جڏهن هن نوجوان اها ڳالهه ڪئي ته ان بزرگ دل جو دل ۾ الله سائين کي عرض ڪيو، منهنجا رب تنهنجي محبوب فرمايو آ ته 70,000 دفعا جيڪو لا اله الا الله جو ورد ڪري اهو عذاب کان بچي ويندو. رب مان جيڪو 70,000 دفعا لا اله الا الله جو ورد ڪيو هو، مان ان نوجوان جي امڙ کي بخشيان ٿو. جو دل جي دل جو دل ۾ چيائين. ٿوري دير گذري، ان بزرگ ڏٺو ته نوجوان کلي پيو. ان بزرگ چيس، ادا تون پريشان آهين هاڻي کلين ٿو. چيائين سائين اعتبار ڪرين ته ٻڌايانء. بزرگ چيس ٻڌاء. چيائين سائين مان کي الله وري منظر ڏيکاريو. هاڻي هاڻي الله مان کي منظر ڏيکاريو منهنجي اما عذاب مان ڇٽي وئي. اهو بزرگ ٿو چئي مان کي ٻه ڳالهيون سمجهه ۾ آيون، هڪ ته نوجوان ڪوڙ نٿو ڳالهائي سچ ٿو ڳالهائي. ٻي اها ڳالهه سمجهه ۾ آئي ته مديني جي سائينء جيڪو چيو آهي سو سچ آهي. مان اوهان کي گذارش ڪريان ٿو ته گهٽ ۾ گهٽ هڪ هڪ دفعو سڀئي 70 70,000 دفعا لا اله الا الله جو ورد ڪري پنهنجي اسٽور ۾ جمع ڪرائي ڇڏيو. هڪ ڏينهن ۾ نه، ٻن ۾ ٽن ۾ پنجن ۾ ڏهن ۾ ويهن ۾ مهيني ۾. ضرور ناهي ته هڪ ڏينهن ۾ ماڻهو پورو ڪري. ڪندؤ انشاء الله. ڏاڙهيان چئو بلند آواز سان. مان چيم ڪجهه ڏينهن به برڪت وارا، ڪجهه راتيون به برڪت واريون. سبحان الله ۾ سستي آيا. ڪجهه ڏينهن به برڪت وارا، ڪجهه راتيون به برڪت واريون. ڏينهن ۾ جمعي جو ڏهاڙو، ٻنهي عيدن جا ڏهاڙا، حج جو ڏهاڙو، ڏهين محرم جو ڏهاڙو. اهي وڌيڪ فضيلت وارا آهن ۽ راتين مان ليلة القدر واري رات، پندرهين شعبان واري رات. ڏاڏا چئو سبحان الله. ليلة القدر واري رات، پندرهين شعبان واري رات. ٻنهي عيدن جون راتيون ۽ حج واري رات، اهي راتيون الله کي ڏاڍيون پياريون آهن. ڪوشش ڪيو ته اهي ڏينهن به توهان جا الله جي ياد ۾ گذرن ته اهي راتيون به توهان جون الله جي ياد ۾ گذرن. ايندڙ سومر جي شام جو جيڪا رات پئي اچي، پندرهين شعبان جي رات، مان روايتن ۾ پڙهيو اٿم، سج لهڻ کان وٺي سج اڀرڻ تائين سڄي رات الله جي رحمت جي طرفان منادي ٿيندي آ، پڙهو گهمايو ويندو آ. جيئن توهان لائوڊ اسپيڪر تي پڙهو گهمائيندا هو ته فلاڻي جاء تي فلاڻي تاريخ تي واعظ آ، ايئن پندرهين شعبان جي رات رب جي رحمت جي طرفان پڙهو گهمايو ويندو آ ڪائنات ۾، الا هل من مستغفر اغفر له، الا هل من مسترزق ارزقه، الا هل من مبتلا فاعافيه، او کما قال النبي صلي الله عليه وسلم. پندرهين شعبان جي رات رب جي رحمت جي طرفان اهو پڙهو گهمايو ويندو آ. آهي ڪو اهڙو گنهگار جنهن جواني غفلت ۾ گذاري، جنهن زندگي معصيت ۾ گذاري، جيڪو گناهن جي گپ ۾ گتو پيو آ، جنهن جي کاتي ۾ ڪا چڱائي ڪانهي، رب جي طرفان منادي ٿيندي آ، پندرهين شعبان جي رات ۾ اهو گنهگار اچي سر سجدي ۾ رکي، ڳوڙهن جو نذرانو پيش ڪري، مان رب کان معافي طلب ڪري، رب جي طرفان آوازو ٿيندو آ، مان هڪ جهٽ ۾ ان جي زندگي جي جرمن کي بخشي ڇڏيندس. پندرهين شعبان جي رات ۾ رب جي طرفان منادي ٿيندي آ، آهي ڪو اهڙو ٻانهو جيڪو رزق جي تنگي جو شڪار آ، آڪهه وڏي ٿس، روزي تنگ ٿس، پورت ڪون ٿي پئيس، قرضن ۾ اڙجي ويو آ، جڪڙجي ويو آ، وٺجي ويو آ، الله جي طرفان اهو پهرو گهمايو ويندو آ، منهنجي در تي اچي مان کي سڏي، مان کان دعا گهري، سر سجدي ۾ رکي، مان ايڏو ڏيندومانس جو وري زندگي ڪنهن جي در تي جهولي جهلڻ جي ضرورت ڪانه پوندس. پندرهين شعبان جي رات ۾ رب جي طرفان منادي ٿيندي آ، آهي ڪو اهڙو بيمار جنهن کي ڊاڪٽرن لاعلاج ڪري ڇڏيو هجي، مان دوا ڊاڪٽرن کي ڏني ٿم پر شفا پاڻ وٽ رکي ٿم، منهنجي در تي اچي مان کي سڏي مان کان شفا طلب ڪري، مان بيماريون ختم ڪري صحت ۽ عافيت جو مالڪ بڻائي ڇڏيندومانس. آهي ڪو اهڙو مسلمان جيڪو واعدو ڪري ته انشاء الله مان پندرهين شعبان جي رات الله جي ذڪر ۾ گذاريندس. ڪهڙا ڪهڙا انشاء الله ٿا چون؟ بلند آواز سان. حضور سائين جن فرمايو ڪجهه اهڙا بدبخت آهن جو انهن ڀلارين راتين ۾ به انهن جي دعا قبول ناهي ٿيندي. دعا ڪيو ته الله اهڙن بدبختن کان بچائي. سائين هاڻي همراهن جو اٿ ويهه شروع ٿي وئي آهي. هاڻي مان هڪ مان دعا گهران ته مان معيار ڪانهي. هي ٿڪي پيا آهن سڀ هاڻي. ابا تان ٿڪي پيا آهيو نه؟ ڳالهايو يار. حضور سائين جن فرمايو ڪجهه اهڙا بدبخت آهن جو انهن راتين ۾ انهن ڀلارين راتين ۾ به انهن جي دعا قبول ناهي ٿيندي. دعا ڪيو ته الله انهن بدبختن کان بچائي. اهي ڪهڙا آهن؟ پهرين نمبر تي مشرڪ. مشرڪ جي دعا قبول نه ٿيندي. جيڪو شرڪ ٿو ڪري. شرڪ ڇا آهي؟ جهنگ جو جانور آهي. ان شرڪ کي سمجهو. الله به الله آ پر سائين به سائين آ. اهو شرڪ آ. اهو ڇا آهي؟ ڇا آهي؟ ڇا آهي؟ ڏاڍيا اهو ڇا آهي؟ الله جي در تي به سجدو ڪري، غيرن جي در تي به سجدو ڪري، اهو شرڪ ٿو ڪري. ڇا ٿو ڪري؟ مسجد ۾ اچي ته الله کي ايلاز ڪري، الله مان کي پٽ ڏي، الله مان کي پٽ ڏي، الله مان کي پٽ ڏي. وري وڃي سيوهڻ ته قلندر کي ايلاز ڪري، قلندر پٽ ڏي، قلندر. اهو شرڪ آ. مري ڇو ويا آهيو ڏاڍيا؟ مان اليڪشن ۾ ڏٺم ڏاڍا نعرا ٻارا لڳل ها ڀتن تي، زبردست نعرا لڳل ها، ايڪ زرداري سب پي باري، شيرون کا شڪاري آصف علي زرداري، ۽ اڳتي لکيو پيو پنجتن کا پوجاري آصف علي زرداري. اسان پنجتن جا پوڄاري ناهيون، اسان هڪڙي الله جا پوڄاري آهيون.